صمد شمونته دقيم قعزنا نقدميت كمل سنة كندينا كيهلي ولا مالتيو أنا خافتنا الكلام نبر السلام وقع فطرنا وقع زرنا عيق هزبتات بملقم ركب جميرو مالو مسمع بروترا كي تكبر اندعو قال كوينم زلو መንግስት ብልጽግናን ጉጅለ ብሔራዊ ክህደት ምዃኖም አልጌታቸው ረዳ ገለ ዘለው እዮም ብልጽግና ብልጽግና ከም ዘሎ ብሙሉ ተቀሚጥ ስለ ዘሎ ከም ዘሎ ወንበር ጥዑይ ሰብ ለባ ምስዝ ከዘፋቅርማ وطرك ያራይዎ ተጽርፉና ኣለኹም አቱም ወንበር ሒስኩም ወይ እነሱ መጥፋት አለባቸው ወይ እኔ መጥፋት አለብኝ ነው የሚለው አመተታት ቶም አንፈታት ሕጂ እንትን ሓቶ ኢና ገዲስና ያዘልና ንሕና ትንሓቶ ዘለና ሕቶ ካዲዩ ዩኒፎርም ካናይ ፖሊስ ናይ ኤርትራ ይድመስልና ሃናይ ኮፒ እዮም ገይሮሞ ወታደር ለኩም በር ፖሊስ ሕጋ አካል ሕግን ሕጋውነት ዝበሃል የለን ኣብዚ ክንቃለስ ከለና ንህግደፍ ከነውድቕ ዳምበር ሰብ ሞራል ክበና ዕምባባ ክበና እጆኻ ክብለና ኢልና ይኮናን بدليتكم بوتا تمص تخول يخم كطوينا ختمكروا تخول يخم سلام تعنا هبلي كما ياللهم كما يتقنيو كبرات فتوات تختاتلتي شدن رياكتس وان جاي هيني مسجن انا بوغني اغزيابير يمسجن سلام اللهو نسخاتكمون كم زخماي كمتلو بعالم بدو تسفاي أبصراحكم أصالته مس بيتسبكم فقري صقا سلام بمولو مالتيو كل التحواس زبل أبغزخم كم زلو سناي من يوتي بمغلاص ويكا بممناي نابناي لو معنتي بروجرام حيزكم كسغري أبناي لو معنتي بروجرام نريهم حدش تعلالاتن وقعتاتن كلهم مالتيو بحدا كنريومينا እሺ تقداماي زلو علل ጉዳይ ጽምዶ እንዲዩ ማለትዩ ጽምዶ ሾመንተ እዩ ስለዚ ህዝብታት ኣብ ከባቢ ዓይጋ ዘሎ ማለትዩ ናይ ዓይጋ ህዝብታት ብሙልኦም ርክብ ጀሚሮም ኣለው ዝብል ናይ ጽምዶ ጉዳይ ጽምዶ ሾመንተ ሓደ ጉዳይ እዩ ጽምዶ ሾመንተ ካሊ እንታይ ትሕዝቶታት ኣለው ዝብሉን ኣብ ናይ ለማዓንተ ኣካል በሰፊሑ ንሪኦ ኢና ንኸውን ማለትዩ ነዚ ቻነል እዚ እንድሕር ሓደሽቲ ኮይንኩም ንስኻትኩም ሳብስክራይብ ላይክ ካሜንት ኤንድ ሼር ብምግባር ማለትዩ ናብ ካልኦት ፕሮግራመይ ክትባጽሑ ብክብሪ ዝዕድመኩም ነባራት እንድሕር ኮይንኩም ድማ كمتي استلمده هناص زخونه رئيتو حنت خنببه روت هايله شدني حق تزاريبكا انت نخوينات انت نسلام مصمادوم صبقيو كاب نحدحدوم زقاتلو معاتن قعتن بحبار كصمدو يحيش شلاتن مالتي معاتن قعتن سي حايركا يزخون نعيما سعيدكا لايك غيرات ليلا ماتش لاف نعيما حفتي مالتي نقولهم كبراتن فقراتن بتعم دس زبل رئيتو نصحفكم لي كلهم بتعم غير اذا مسكن نعمل لهم عند فيديو نسغر Let's go. Welcome to Shidden Reacts 1. أمو منتان مسحق وخوننا بسحق إنا خنجمر مالتي بسحق خنجمرينا نحنا خا نسخاتكم كتم كتوليكم انت حدا حدا غزي ببعلتنا خنسحق نخيلنا بقله خنسحق نخيلنا ولا قصنا ولا نوعل مالتي اتمو ما بينا خنسحق نخيلنا سلازي ولا حنت شجر يبلكم نعمل لهم عند فيديو افتقداميتي كم زي آيات واقعي حدنا مثل كيف كيلا يا خمس أوديلا دقناتي كابزا غزاي وص كبرسي حانت تبعاتها سبايس زلوا نحر زي ترديكم كعبوندا مالتيو إذا ولا نحر زي ترديكم كعسنة صباغ عيننا يدك تبعاتيو بدحري أزلوا بك أبو تحلفني راس دحر انتهي خدا أخذ كيد كلاس علنا دو علنا وزبل قليلة نزنا حواتي زخونا نداب تبجاتني علنا دو أي حرسنا عندي بلان صومي قواتا عدا سدي اسكي دايز ولا خبا خمسيلة قربي لبرخت حفتي إذا سبايس سنات كدي ولا سشميت كي يا خيلياس أينايو إلاتني أنا أبوي حتى عطاي تحسب الليلة إذا يسند قبل الله مالتي إذا حمسان سبيد دلو غيره أبزر خيباتني أي ترد أنن دم بزح سلازلن جن منفس قدو زي بلو من إسي إلاتني أنت برقت حفتي أي ترد أكني نمبر أكون ما تاتاوكو أي خبل صني بعلو خيتن كفكيو زي تشوفني خامنا عي تزاربني لا قدم أبوتاتنا ومسلون كلوكو نخلبس دمودو تقد فلا نو ندمس كلبدو تقد نتصاباس دمودو ساك تتصفعت نقص حاجه سرح لي يالو ينبر فلطاني تتصفعت انك ساب حجي سرح لي يالو بوم تخكلنيا وقع مالت امبري تام سلاسي فلطاني رأي انداوازخا زقرب كبروجرام بتعامي تمچن مالتي منفس قدس زيبل من اسيلا ب300 جلن سبيد زلو صفيعته ايماجين غبرو كذكروا هاي كالن او خمزيو برت فولت خانيركا شيابون باشاين كا حنتن اشتل نزا ومبرس زخونه وقع لنا يلومنا مس ومبرس كنزاربا اينا ازي ننغرات ناي مزرراب زيبي
مالتي سبسي سبع يكونوا النجارات جن تزاربهم دحراي كا كم سمعوا هالكع تملوا سلام تزارب أنت حاولتي مسكر أنت سماي تزارب مدري جلز بحال مالتي عبسنة أبغى جرت فلتوا يخم زي أنتوني زي بيز باربم حارنيا قام قاجن بتجرنيا خا كافتهم نايزي بعينة تحدن دي جنة تعون أيكونن أياون أيكونن مالتي سلزي سب زي يكون نجار سبع مسيلكا ويك السب كم تزاروا مجبار مالتي زوم سبعة زي أتوم نتعون بركنا الزارب عينا يلومنا نسمع له عندها فلوس ومبر شاتك هوبل دايم نقدر انا شك على عندي دايم نقدر تابزي اخو في لا يخرب أنا أشك على عندي أبيت كني أبيت أنا أشك على عندي دايم نقدر انا هوكا خذ هاي حبت يزفتت زازت هو اللي نابزي عنا نقحه نابزي عنا نقحه ونابزي أزاز تولد نابزي عنا نقحه اسكقرب اي اواي اتات ومبر كور زبرس بحدا حدا والكسبات نحسر ياخذ لنا سقاها هو زز مهرسنا واي اتام قعيت مهركم في خاطر حدا سقاها وعم سارجزوا عليكم انكو عيتو مهارك يخاتو حدا غزي سي رايو تصرفونا اللهم انتم ومبر حيسكم كم عاصم زرع خلبي اين قدفان تقولوا زلكم تصرفونا اللهم انكو عزتو مهاركو يكونكو انكو عكايتو مهاركو انا سيبلو له كنت كنا نتخيل هناتيات مس اتومر ماشي اذن نيكي نيكلا عينا غني كره خما برد حقيقي خما برد بالي طعيسب يفترلك نهزب زخون هو طعيسب لبا مسز خذ فقر ما هو يفترلك نهزب فقر هو نهزب كل يفترلك كيلكم ما يخم كيلكم مالتي غيلكم بتعمي ازي بزقرميو صمده شمونته اب قربا غزي كل غزي مالتي اب زحنبب زلو غزي يقرم بحال هص صاوعتيو مخنياتو صاوعته تمعبل زبغسن زهدئن حزب سلا زخونه صاوعت نايت معبليو تمعبل يصوع زلو يزبلنا زلو مالتيو ويكا تمعبل يصوعي زبلنا زلو دقيم غعزنا نقدميت كملسنا كندينا كيهلي بلله مالتيو بوزح نغريو ابي فكر الله اصوار حيزلخو نزي ترف كوينات يبلالو نحنا جن مريت ارترا تግራይና አምሓራን ዓፋርን ዓጽዋለን አይና እትግጥም አመንጎ ቃልን ተግባርን እዩ ገለገለ ዝብል ማለት እዩ ሕጂ እቲ ጉዳይ እንታይ እዮም ዝብልና ዘሎ ኣነ እኳ ብጣዕሚ እንዲዩ ዘፍርሐኒ ዘሎ ባዓል ኣወል ስዒታ ይብልና መስኢልኩም በቃ ተዋእሱ ኣይትባእሱ ብዘየገድስ ኣነ ይፈልጠልኩም እኔ ናይ ምባእስኩም እንታይ ይምልከተኒ ግን ከም ዝገበርኩ ገይረሲ ስምማዓት ገለገለ እንተልየን እሽልያት ገለተልየን እስከነኻኸ እኔ ዝዓይነት እዩ ግደፍ እንደ ተዘረባኻ እንደሞ ግደፎ እቲ ፍቅሪ ጽቡቕ ኣለና ጽቡቕ ኣሎ ይኸደሎ ማለት እዩ ማሕበራዊ ርክባት ይግበር ደሎ በቃ ንሱ እንደ ይመስክር በዓሉ ተኻሎት ቃላት ዘሎ ፍት ማእኸል ትደራብዮም ዘለኻ ተሰናድዎም ዘለኻ አንታ ተንክፈን እንደኳ ደርሆ ጽሒራ እንተወፀት ባዕላ ምሕረዲ ኣኸራ ዝበሃል ከምዚ ጽሒርካ ነገር ሒስኩምላ ትመጡ ዘለኹም ግደፉ እንዶ በዓል ኣወል ስዒድ ዓደይ ትኾነኒ ኢልካ ማለት ኣይሲ እንታይ ኢኻ ትኸውን ዘለኻ ዝብለካ ዘለኹ ኣነ መሓረና እንዶ ዋ ታርግዕ በለይ ጆኻ ሓደ ዓዲ ከም ዝነበርና ዝፍለጥ እዩ ዘይነ ማንም ዘይስወር ሰብ ዘረባ ስለ ዝኾነ ሕዚ ግን ኣነ ክብል ዝደለኹ እንኳዕ ነዚ የብቅዓና ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ክብለ ስለዚ ግን እንታይ እዩ ተተሓጒስና ከዓ ንሕና ከዓ ሙሉእ ሰላምን ሙሉእ ቅሳነትን ይግበረልና እዚ ተሓጒስና ኣለና ከምዚ ጌርና ከዓ ኩልና ዘለና ኣብ ውልድ ኣብዚ እኮ ንሕና ክንደይ ዓመት ተፈላለና ኣብዚ እኒህው ክንደይ ርኢናዮም ዘይንፈልጥ ይህልው ዶ ይመቱ ዶ ንብሎም ነበርና ኣሕዋትና ወይ ንሳቶም ከዓ ሞይቶም ደለዉ ዝብልና ዝነበሩ ሰባት ተረኺብና ማለት እዩ ስለዚ ኣነ ዘዛርበኒ ዘሎ ታሕጓስ እዩ እምበር ችሎታ የብለና ስለዚ ዓድና ስለ ዝኾነ ንሕና ከዓ ካብትና ቀደም ዝነበረ ሰላም እንኳዕ ፈጠረልና እንኳዕ ዘርእየና እንኳዕ ከዓ ሰላም ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ሰላም ገበረልና ክብለ ስለ ዝደለኹ እየ ብዝኾነ ውፅኢት ናይቲ ናይ ጽምዶ ኣካል ማለት እዩ ከምቲ ዝዛረበኩም ፀናሕኹ እዩ ዓይጋ ዝበሃል ከባቢ ዘለዎ ህዝብታት ኣበይ ከባቢ ምዃኑ እኮ ሓቂ ንምዝራብ ኣምላኽ ይፈልጥ ብዙሕ ይፈልጦን ኣለኹ ግን ናይ ዓይጋ ከባቢታት ተራኺቦም ኣለዉ ኢሎም ሕጂ ብዛ ቪድዮ ንሰርሓላ ዘለና ሰዓት ኣብ ዝቐረባ እዋን እዚ ብህድሞና ቲቪ ይመሓላለፍ ኣሎ ማለት እዩ ርክብ ህዝብታት እቲ ርክብ ህዝብታት ከም ዘለዎ ኮይኑ ግን ክቡራትን ፍትዋትን ኣሕዋት ሓቀኛ ርክብ ክንገብሮ እንድሕር ዳ ኮይና ንኣወል እውን ክትነግርዎ ዘለኩም እቶም ህዝብታት ይራኸቡ እቲ ሓቀኛ
حقኛ ዘረባ ክነምጻልኩም ኢና እንተም ጻዳልኩም ከገለገላ ዝባሃል ገደፎሞ ትስንቂ ሕለፍ ህዝብታት ይንገድ ርክባት ገለ መስረቱ ሕውነት ይምጻ እትርክብ ካ ኩለንተናው ይኹን ኩለንተናው ሰላም ይኹን በቃ ኩለንተናው ሰላም ይኹን ተማዓቂልኩም በኹም ዚገርና ናብዚ ተፋኻኸረለኹም ንሰምዓኩም ኮለና ኢና ዘይ ሕገ መንግስት አወካይዳ ይኸደለው ኢሉ ትማሊ ኣብ ፓርላማ ይዘራረብ ንሰምዓለና ኢና ወይስ ንቀጽል ኢና ንድሕሪት ዘይብሉ ፖለቲካዊ ወታደራዊ መራሕትና በቀንዱ ተዋሳይ ህዝባዊ መኸተና ዝኾነ መልአክ ህዝቢ ትግራይን በልሕ ጫፍ ህዝባዊ መኸተና ዝኾነ መዘናል ወሰራዊት ትግራይና መስዋዕቲ ኣብ ፕሪቶሪያ ስምዕዶም ባዛው ተተበጽሐ ላዕላዊ ግዝኣትና ውሑስ ብምግባር ልዕሊ 1 ሚልዮን ተመዛበላይ ህዝብና ናብ መረበቱን ግዝኣቱን ምምላስ ሓዊስካ ጉዳያት እቲ ስምዕ ኣይትፈጸመን ጥራሕ ዘይኮነስ እቲ ስምዕ ተቐሊሉ ዝፈርሰሉ ምንቅስቓሳት ካብ ግዜ ናብ ግዜ እናተደጋገደ ይኸይድ ኣሎ ልዕሊ 2 ዓመትን 8 ኣዋርሒ ነውጢሩ ዘሎ ስምዕ ፕሪቶሪያ ከይትግበር ቀንዲ ዕቕፋት ኮይኖም ዘለው መንግስቲ ብልጽግናን ጉጅለ ብሔራዊ ክሕደት ምዃኖም ህዝቢ ጥራሕ እንተይኮነስ እቶም ስምዕ ፕሪቶሪያ ንክፍረም ኣድላይ ፃዕሪ ዝገበሩ መራሕቲ ዓለም ለኸን ከባቢያዊ ትካላትን ከምኡውን መራሕቲ ዝተፈላለዩ ሃገራት ኣዳዕድዮም ይፈልጡ እዮም ኣብዚ መንግስቲ ብልጽግና ንስምዕ ፕሪቶሪያ ከም ድልየቱ ክዝውሮ መንቲ ውድብና ህወሓት ኣብ ክልተ ንምምቃልን ክትብተንን ህዝብና ሕዱ ክጨፋጨፈን ጽዒሩን ይጽዕረሎን እዚ ማለት ሕጂ ታይ እንሄ ብሔራዊ ክሕደት ዘለዎም በቶም ብሔራዊ ክሕደት ዘለዎም ሰባት ዝበሃሉ ዘለው ፍሉጥ እቶም ሙሶም ኣብ ስልጣን ጸኒሖም ወይ ከዓ መሪሕነት ጸኒሖም ሙሶም ተዋጊኦም ገዲፎም ዝመጹ በዓል ጌታቸው ምዃኖም እዮም በዓል ጌታቸው ረዳ ገለ ዘለው እዮም ብልጽግና ከዓ ብብልጽግና ከም ዘሎ ብሙሉእ ተቐሚጡ ስለ ዘሎ ከም ዘሎ እዚኣቶም እዮም ነቲ ዕንቅፋት ኮይኖም ዘለው ንሕና ይኮናን ነዚኦም እዮም ከይፍጽሙ ዕንቅፋት ኮይኖም ናዝብል ገምጋም እዩ ዘለዎ ኣነ ግን ክግምግም ከለኹ ንስለ ሓቂ ክንግምግም ኢና ሕጂ ማለት እዩ ዕንቅፋት ዝኾኑ ዘለው ኩሎም እዮም ኣርባዕተ እዮም ነቲ ውዕል እዚ ንኸይፍጸም ዓበይቲ ዕንቅፋት ካብ ዝኾኑ ሓደ ንውዕላቶም እዮም 60 መዓልቲ ተኣኪቦም ብዘይ ቁም ነገር ብዘይ ፍረ ንውዕላቶም ዝወፁ በበል ካልኣይ ንውዕላቶም ተናኺሶም ነቲ ሓድነት ናይቲ ብሔራዊ መንግስቲ ናብ ሓደጋ ውሽጢ ዘእተው ማለት መንዲ ክፍተን ዝገብሮ ዘሎ ንስልጣኖም ክብሉ ሓደ ነቲ ሓደ ሕሊፉ ብዝህቦ ዘሎ ምስጢር ኢና ንሕና ንምዘን ንዕቀን ዘለና ሳልሳይ ናይ ንበዓል ኣወል ስዒድ ዝኾነ ታይ ዝበሃል ዘረባ ከምዚ ፈኸራን ገለገለን ከምዚ ንገብረልና ኢና ገለገለ ዝብሉ ዘረባታት ገለገለታት እውን ብንየ ዝመፁ ራብዓይ ኣብዚ ኣብ ብልጽግና በዓሉ ኮይኖም ኣብ ውሽጢ ኮይኖም ማለት እዩ ማእኸል ፌደራል መንግስቲ ኮይኖም ነቲ ህዝቢ ንኸይምለስ ዕንቅፋት ኮይኖም ንሕወሓት መኽሰስ ጥራሕ እዮም ዝጥቀመሎም ዘሎ ገለገለ ዝብል ናይ ምጭርባር ናይ ምውጅባርን ዘረባ ዘረቡ ዘለው ራብዓይ ካድረታት ኣብ ውሽጢ ኮይኖም ኣብቲ ካድረታት ኣርባዕተ ሓይልታት ኮይኖም ሕጅማ ማለት እዩ ካድረታት ኣብ ውሽጢ ኮይኖም እዚኣቶም እንተተመሊሶም እቲ ዝዛረብዎ ዘረባ ንባዕሉ ዝጠፍኦም ዝመስሎም ዘይኮነ መን ይኽምልሶም ዝግባእ ዝብል ክሳብ ነሳቶም ስልጣን ዝሕዙ ዝጽበዩ እዚኦም እዮም ነቶም ህዝቢ ዘይምልስዎም ዘለው ኣብዚ ሕጂ ሰዓት ሓቂ ክንዛረብ ንሕና ክንጅምር ማለት እዩ ትዕግስቲ ንርኢ ኣለና ትዕግስታት ንሪኦም ዘለና ከኣታ እዮም ሃንደለቕ ኢሎም ውሳነታት ኣይውሰኑን ዘለው ጽቡቕ እዩ ከምዚ ዘይምዃኖም ተረጋጊዑ ዝውስን መንግስቲ ማእኸላይ መንግስቲ ሕጂ ብዝሓሸ መልክዑ ከምቲ ናይ ካብቲ ናይ ቅድም ሕጂ ዝነበረ ኣርቢትራሪ ዝኾነ ውሳነ ወሲንካ ከይድካ ኣቲኻ ከምዚ ገበርኩም ዝብል መጠንቀቕታታት እውን ሓዘል ዘረባታት ይመፁ ኣለው ንሳቶም እውን ክነስተውዕለሎም እዩ ዝግባእ ኣብዚ ሕጂ ሰዓት ንሕና ከም ህዝቢ ናይ ኩናትን ናይ ተኽስን ዓቕሚ ዝሽከም ቁመና የብልናን ክንዋጋእ ኢና ኢሉ ዝዛረብ ሓይሊ ዘሎ ሕጂ እዚ እቲ ዘይዋጋእ እዩ እቲ ዝዋጋእ ሓይሊ ተዋጊኡ እዩ ሕጂ ከዓ ተዳኺሙ እዩ ትምህርቲ ህፃናት ካብ ዝመሃሩን ትምህርቲ ካብ ዝገርፍዎን ገለመለ ዓመታት ገይሮም እዮም ናይ ጀነሬሽን ጋፕ ናይ ትውልድ ጋፕ ተፈጢሩ እዩ ነዚ ኣብ ክንዲ ምድፋንን ነዚ ብሓድነት ብሔራዊ ሓድነት ዘምፁ እንዳተባሃልካ ምሳኻ ዝተቃለሰ እንዳወንጀልካ ክንዲ እንዳሰሓብካ ናባኻ ተእትዎም እንዳነፀልካ ናይ ምንፃል ስራሕቲ እንዳሰርሓ ዝግበር ናይ ሕወሓት ጉያ እዚ ንዓና ድኽነት እዩ ዝወልድ ካልኣይ ፀገም እዩ ዝወልድ ሽግር እዩ ዝወልድ ክነግረኩም ማለት እዩ ህግደፍ ነቶም ከምዚ ዝበሉ ቃላት ብፅምዶ መልክዑ ኣላሸፍኖም ንሕና ነፅምዶ ንድግፎ ዘለና ነቶም ህዝብታትና ይራኸቡ ስለ ዘሎ ይራኸቡ ንፈቶም ኢና እቶም ህዝብታት ክራኸቡ ከዓ ናይ ኩላና ሰናይ ትምኒት እዩ እቶም ኣብ ስልጣን ዘለዉ ሰባት ግን ካብ ተሓታትነት ከምልጡ ፈፂሞም ክንገብር የብልናን ካብ ተሓታትነት ንምምላጥ ከዓ ዝከኣል ብምሉኡ ካሕትት ዝብል ዓቕሚ እንድሕር ዳልዩ ስምዕታን ምስክርን ብምሉእ ናይ ምጥፋእ ተንደዝታት እውን ይሰርሑ ኣለው እዮም ካብ ማእኸላይ መንግስቲ ክኾን ይኽእል እዩ ካብ ትግራይ ክኸውን ይኽእል እዩ ካብ ኤርትራ ብወገን ዝመፅእ ዘሎ ዘረባታት ክኸውን ይኽእል እዩ ኢንክሉዲንግ ኣብ ወፃእ ኮይኖም ዝዛረቡ ኣካላት እውን ዝሕወስሉ ዘለው እዮም ከነስተውዕለሎም ዝግባአና ንሕና ከም ህዝቢ ሓድነትና ጠንኪርና ሕቶታትና ኣነፂርና ማለት እዩ ከም ህዝቢ እዝብ ዘለኹ ከም ህዝቢ ምሁር ዘይተማሃረ ዝሓርስ መራሒ ሃይማኖታት ተይፈለየ ኣካላት እንተይፈለየ ጾታ ተይፈለየ ቀይሕ ፅልሚ እንተይፈለየ ሓደ ኮይና እንድሕር ዳ ድምፂ ኮይና ለውጥ ኣሎ የለን እንድሕር ኮይኑ ግን ለውጥ የለን ኣብዚ ዝሰርሑ ዘሎ ኣካላት ከዓ እታ ተመሊሳ ቅድሚታ ኮይናት ዝነበረት ዘረባ ዝደግሙ ዘሎ ኣካላት እዮም ክንጠናቀቕ ዘለና ሕጂ መንበሎት ዘረባ ብዘይ የገድስ ካባና ክኾን ይኽእል እዩ ካብ ደገ ክኾን ይኽእል እዩ
قدفوا تزربا نحنا كوينات بتومناتنا أكلات وعلو نبانا تقولي تاي متسن زبل تندنسين عقمنا فلوتون نايم جمات نايم إمات عقمن تزيبلنا خوين يمتس إيزول لهم يلكو يمتس إن قد نحجو كاي متس إن بلنا يمتس إننا مالتي كم حج قاشة وحج حجون كم عينة تندنسات الله تنك أغنى قبر كم حزب نحنا حدنتنا وساني وحتوتاتنا تخكلني تات يمكن حتى تنوري نورت راح يكونن حمشا كرمتي زحلف زولو حزبنا نمربوتكم اللس كل زكالنا خنصعر نخيلنا مالتي جن دقافنا امنتنا مسكالوت بمتحباري يدو ابكالوت زلنا عقم مردان بمفتاري غلغله زبل جن نعنا بكسارا ام زوتونا امينكم لتخوينكم تزغربات غورو زلخم هي نقصل يزب زلخان አስፈራ ለምንድን ነው ማን ጠይቆት ነው አይዲፒ ስለመመለስ 100% ችግር የለብንም የሚለው ለምንድን ማለት ነው አይዲፒ መመለስ ከኛ ከትንሽ ዘመኑ ተቀይሯል እኛ የተዘጋጀን ያለው ከሌላ ሀገር ጋር ነው የተዘጋጀ በጣም ዓለሙ እየተቀየረ ስለሆነ ስጋ ስላለብን ነው ከኢራን ነው የምትገጥመው ከእስራኤል ጋር ነው የምትገጥመው እስራኤል አሁን ማይነካ ነክታ አሁን ስንት ጉድ ነው የገባቸው አሁን ተመልከቷል ማለት በጣም መጀመሪያ ቀን ስኬታማ ነገር ዓለም አነጋጋሪ ሆነ መጨረሻ ነገሮች እየተቀያየሩባት ነው ከማን ጋር የምትገጥመው ነው መጀመሪያ የውስጥ ጉዳይ ይሄ ሚዲያ ላይ የሚነገር ነው በነገራችን ላይ ይሄ የሚዲያ ፕሮፓጋንዳው ነው የውስጥማ ትልቅ ዝግጅት ነው ጦርነት ነው ትግራይን እመታለሁ ህወሓት የሚባል የትግራይ ሰራዊት የሚባል ካላጠፋው ራሱ ቢናገረው እዚህ ምድር ላይ ምስራቅ አፍሪካ ላይ ወይኔ መኖር አለብኝ ወይ ህወሓትና ሻዕቢያ በጋራ መኖር አለባቸው ወይ እነሱ መጥፋት አለባቸው ወይ እኔ መጥፋት አለብኝ ነው የሚለው አብረን መኖር አይችልም ብሏል ይላል እሱ حجت زربازين وعلو انتايو زبل مالتي بعلو امتيو انفتيكم تو زلهم بعد ستالين انتم تقبروا زلهم انفتيكم تو افت انفت بمهابك نحنا خمتي ستالين ابت قدم حجي زحلفه زنبره غداي بتعم صبوات صراحه كاب صرح حسابات حدا እዩ كمسغن زغبو سبيو انا بتعم عبد كريديت زلن كساب حج مالتي مخنياتو تصرحو ولا بخالي ነገር يبالاشو ካልኦት ነገራት ولا يزارب تصرح ግን ريفرسيبل ስለዚህ ቆና ስለሰርሑ ሓደ ግዜ ክብረት አለን እንተኾነ ግን እቶም አመተታት ቶም አንፈታት ሕጁ እንትን ሓቶ ኢና ገዲስና ያዘልና ንሕና ተንሓቶ ዘለና ሕቶ ካልዩ ትኽን ሓቶ ዝግባእና ሕቶውን ካልዩ ትኽን ገብሮ ዝግባእናውን ካልዩ ነቲ ክፍተት ፈጢሩ ዘሎ ወለዶ ናብ ትምህርቲ ተመሊሱ ናብ ናይ ትምህርቲ ማዕዲ ከኣቶ ምግባር ነቲ ጥዕና ሲኢኑ ዘሎ ወለዶ ናይ ጥዕና ፋሲሊቲ አቅርቦት ዝየብሉ ሕብረተሰብና ናይ ጥዕና ፋሲሊቲ ዝረኽበሉ መንገድታት ምእላሽን ምጽዓርን ኣብዚኦም ገዲፍና ነዚኦም ገዲፍና ንሕና ኩሉ ግዜ ማለት ዝሓሸ ኣብ ምግባር ገዲፍና ትንዛረቦ ዘለና ዘረባ ግን ንዕኦም ነቶም ተሪፎም ዘሎ ሓደ መሰረተ ልምዓታት ብምልኦም ንባዕሉ ንኸይተርፉ ዝገብር ዘረባታት እዚ ማለት ኮነ ኢሉ ፕሮቮኪንግ ዘረባታት ማለት መበል ካላይካ ትውዕል ዳርጋ ፎሪሲ ይብለሉ ኣይፈረሰን መን ይፍሪሱ ወነ ትውዕል ዳርጋ ይፈርሲ ዘሎ ዘፍሩሱ ሓደጋታት ንርአለና ይብለሉ ዳርጋ ፎሪሲ እዩ ከተፍሩሶ እንተደሊኻ ኣኾም ትብል እምበር ትውዕል ኣይፈረሰን ክፈርሳ ይግብኦን እዩ ክንደይ ሰብ ተኸፊልዎ ክንደይ ደም ተኸፊልዎ ዝመፀ ውዕል እዩ ካብዚ መሰረት እዚ ውዕል ፍሪስካ ትውዕል ልሕረ ፍሪስካ ያዳ ብዘይ ውዕል ተተሪፍካ እኮ ብድሕሪኡ ዓለም መበል ሳልሳይ መበል 5 ግዜ ኸዋዓለን ይኽትብል ይብልካል ሕጂ እንታይ እዩ ዘሎ ወተንደንሲ ተቐይሩ እዩ ዘሎ ንዓና ግልጽ ኢሉ ቁልሒ ዝጥምተና ሰውን የለን ክትፈልጦ ዘለኩም ማለት እዩ ትኽክል እዩ እዞም ጎረቤታችን ፍዕብልሉ ቁፅሪ ናይ ሓደ ነጥቢ 5 ግድቡ ሒዱ ኮይኑ ናይሎም ከዓ እዚኦም ትሪኦም ዘለኹም ኣብዚ ዝሓለፈ መተካእታ ተባሂሉ እዩ በዚ መፀናኩም ይብሎም በቲ ሓራ መሬት ኮይኑ መፀናኩም ይብሎም እዚኦም ከዓ ተዳሊና ኣለና ይብሉ ዓለም ከዓ ትሪእዎ ኣለኹም ኣብ መንጎ እስራኤልን ኣብ መንጎ መሽሙ ደለኹ ከዓ ትሪእዎ ኣለኹም 10,000 ሰብ ኣያተላህ ኢድ ካሃብ ይብልዎ ኣይሂብኒ እሞ ከዓ መሽሙ ከዓ ትውቀጥ ኣላ ኣይንዛረብን እንብሉ ኣለዉ ኣሜሪካ ካብ ተጠንቀቕ ኣደላ ዓለም ኣብዚ ኣደላ እምበር እዚኦም ከም ኢሎም ከይዶም ተሓደ ተቢሎም ማዕበል ነተሓደ ቢሉ ጉዳዮም ኣይኮነን ግን እቲ ናይ ዓብይ ነቶም ዓበይቲ ገዲፍና ዓቕምኻ እንድዩ ናህተይ እዚኦም እዮም ዓቕመይ እዞም ጎረቤትና በዓል ውድብ ሻሻ እዚኦም እዮም ዓቕመይ ቅድሚ 4 ዓመት ከምዚ ኣርኢና ድሕሪኡ 1.5 እዩ ተኸፊሉ ሕጂ ክትሕዙ ላይ ደልየ ዘለኹ ግን ሰልፊ እዩ እዚኦም ምሩፃት እዮም እዚ ዩኒፎርም ከዓ ናይ ፖሊስ ናይ ኤርትራ ይመስል ንሓና እዩ ኮፒ እዮም ገይሮሞ ፖሊስ ዘለኩም ኣይመስልን ነይሩ ኣነ ፖሊስ ኣለና እዩ ዝብል ዘሎ ማለት እዩ ሕጊ እውን ዝኽበር ይመስልን ነይሩ ሕጊ እውን ነኽብር ኢና ንኣስር ኢና እዩ ዝብል ዘሎ ሕጊ ስርቂ ገለገለ ዝበሃል ዘሎ መንእሰይ ርእዩ ኣነ ማለት ትዝራእኻዮ ኢኻ ትምስክር
منأسي كم زي يسرقون سرقهم كم زي يوصدون سايكل أقميتهم كيدم سعد فرنجي بقدامي فلوج الناس روح نيرم مالتيو شعوها كم زي يسرق أو عد خمر إنا مالتيو بوليس حقا أكل زبهال جن وتقدر لو كمبر بوليس حقا أكل حقا ونت زبهال يلن زمر مرت أبقى عقب حقا جل زبهال يبلكم من كابي يمسحهم ما مالتي زي لا أبي كتريهم زيهم ناتنا يموصلوا لك منتهم ناتنا يموصلوا كم ناتنا هم تزخون نمني خاطب لزلك معبل حجة قات عايز قبر زول اشتلي مالتيو وتنسي قاندي هابتي حدا وجنا مكحاسي زيهم يوم زم عقمة يبلنا له وعقمة خان إحنا هنا مسانا مصرف من بركالي مواد أتاي كله كان إحنا نحرد أقديفنا يا تزرباتات مالتي خد صرف تغليها حدا 5 مليون قد وحيدكم قلقلون توللها مالت كتحطو تليها تقول تزارو زلها نعنا وحيدنا ندحر كوينو من الوقت نسخاوي اي ترد كان له اي تفلت نزلها مالتي بخالي بحاله حدا 5 انتايم كوينوم قلقل زبل اي قتلنا ني خاتبل اب جونوسايد حتى كوناني خاب كتب النسخان بعلها مالتي كفتهم حتى تنسخاون لها خاب صرفيكم بافكاكم كل غزي تزارو زنبرك اها مالتي 100 عمد كودي خليو زين قصالاي زمص ناي حقي تايز بحال مالتيو ناي كوركتيف جاستيس حقتات مستطايشو حتتي خانس خافتهم حتت تكون تخيل هاي فلت دك حنت بعراي دك حنت قال نبرك تصرف زنبرك سبيخه مالتيو انا يصرفن كم زخمخه بوليس قلقل زبحال جن نعها يملكتك حق زي تفلت 4 عامات او كونتينر تاثروا سبات الله تباهيلكا نعاتهم نشتلي ولا سويلكا مالتيو سباونتن هيومانيتاريان زخونه تحساسبان تيوننكا قلمل عامات غيركا غوتنا خسنتيركا ناب شبت تخل زل خاسب دحراي لوط خمص ايو بزعوا حق خفلت ايو ديمقراسي لو ايو مرصخهم يزغبر حقن حقاونتن بخوم يزكاير بوليس كوم زيهم قال ايكال اي تكتبل اي تخلنيها زيهم بوليس مادت سلام يزخبر اب كتما يقواصر نافلطو خونا كايله يا نا إيرترا قدايسي نمنتاي دغيفات هو حات ኢትዮጵያ ወንካሲ ኢትዮጵያ ተጠቀም ነገር ላይ ኮንካኒ ኻት ገበር ዘለካ አዝብል ሕጡ አንድ ኻት አረብ ዘለካ አፍታናይ ባሕሪ ጉዳይ ዘረብ ለኹ ባይሶ ናይ ነፃነቶም ንበይን ፈሊኻኩ بحرنا عن هوانا مس خمنا نفتي كيدوز بهالكو زروايلن حدكو إيرترا تخوينا نوقعنا إيرترا إنا نوقع بحرنا وينو مريتنا وينو يتوقع عن قداي نو بحدينا كحد عدوك أبي إثيوبيا نيرا كحد عدوك والله إثيوبيا نيرا إيرترا تبهالهاجر مس وسنا مس دمبرا مالتي نا إيرترا هاجراونا تتحيز مس سكرامبل فور أفريقيا دحور إيرترا مس أو إثيوبيا زنبرا ناي أصي منلك سرعة تتحيزو تدمبراتون حنصص تغيرو مالتي طليان زحازو سلازخونه طليان ازو يحيزو زلو خيلو ريبورت سلازغبره لسانه هاتو دمبر كوينا تخليلا إيرترا كوينا كاونه بينا فيدراتيف كويناون ناي على بانديرا ناي على هجه منكس حيزاو صنيحه دحار هايله سلاسه بزنورم دبلوماسياو سرح بفيدريشن يلوم نا إثيوبيا حويسمو حزيكو قربا ساقول عقامبه ب50 كنتندي ب54 عامه مرت بينا إثيوبيا تحويس تقوداي زي اغلى لبي لخنغركم بمنغو خلتيهم يتخطع زلو تحدا منسي تايز زلو بحري بزبل طرحيو بو يزعقنا مالتي بحر خله بحر مص بحر توسرت بحر تخلت اب زبليتي خاتا يبلالو طقلالهم سمعت خوينو نبحري لك يكون ودبيل لك يكون دسيت لك يكون اوميل لك يكون وي كم هاجر وي دما تسامع وي دما يتسامعني زبحالن برسو إلكا غلغليو ببحري غلغليو بهاجر غلغل بزبحال وقعتات يلن حجي نفلي طقمي نفلي ربح إلنا نسامع نحرد أخوينا غلغل زبول نايتهم من اسيا زول تحساسباتاتون مالتي تاعت غبرنا انت هاكيكم تغبرلنا غلغل زبحال لي زين غبرل كان نحرد أخوينا سو اندي خاتبل نيركا جن كم نغبر كم نخلن امين كالو خات مص مالتي جيبي انتيكي بوليس نسي كلايكا بزحات موزحاتهم يقولوا ولاو يم نحنا خينات ورو خينات نبعلو ولا كوتن سعرسي بدبلوماسي بعالم لخ تسعيرنا سلازخونا كصنحنا ون كنسعر سلازخونا ونجلاتون سلازلو مالتيو تግራይ حراوصنا تزغبرنايو حدا طفاتاتلو مالتيو نسوس محارلنا مالتي يقربلنا نسي يقرتلكلنا نسخ دارغا تخسنا اكال يلنغلغل زبل وقعهم زوقع زلو مالتي سلازي نزي اينا نحنا نسمع زلنا امو نحنا خانبل زلنا تحقوما ينتلو حزاي طرط بزبال ملكع سلازخونه نحنا تاي زطرط علنا تحستينا واقع يقولون تحقوا ما يبعل له اتستبدل سمت تخحيسو ناي سلام قداي غلغل زبال حجون كا اختم لط ايتخو انهم كتتحازو يخوم حق حق تكللك حق استغلنا يا خاتم وليسو ولا ناتاتكم طرح يكون نتوم ناتناون كاب زطفو اكلات نحرد عليهم كونهم كحزم كم زلو ان احنا نامن مالتي ناي محسر حت قديتا ايو الا اين نامن ولا حنت خمدي نبره حراي دسالت كابو زبا حنت ريت ولا مالتي ابزا قداي زي اخات ايو جلوبال برجيد محمدو منهم كم زي جبر غيرهم زقطر سبات حدا بعلاتهم صحتت زلو يم كالاي برجيد محمدو مستفارالي اكلات مالتي نابنت مستوم ودباتسي مساعتهم كخونلهم كطرنفلهم سلازدلين كافت بهاغوم توغشم كابز بهاغنس توغشم يم كم زي زلو يم زلو تمستير بخم زي وصي ولا جلوبال ولا حنت ነገር ከም ደይ ሰርሐ ጌርካ ማዓት ዋጋ ዝተኸፍሎ
نزي أم قلالي سب كيدو هذا ود سب كاني نحنا أبزخنك على سكلنا نهجدف كنا ود أمبر سب مورال كبنا عم بابا كبنا الجوخا قبلنا يدنا يكوننا برائين بعلاماني نامسينا سألائنا نفلتينا سب كان شبشبلنا يدنا يكوننا جن سبات كنكسر سلزي قبعنا لتنا هنا قاني بسنة سرعات نحنا بحجن حجاولنا تنينا خيدنا نحنا سبات ندوقس قسنا سبات بجزاء فقادهم نفتقال سيكم مسعود أمبر نسبات كنا فرارحن نسبات كنا قبع بعن علامة ناي برجيدنا حمد يكون برجيدنا حمدو نزا ماليا يزيا أمينة مسئة نزيا حزية هذا خيد نزا صادي حزية ندال يوم بعد يوم بلاك أب سربيت أتيوم لا دلو زغونة ودبن من قصقاسن أب قالسق تمسع أب برجيدنا حمدو سأقام يلا ناتا أجندا حيزا نبرجيدنا حمدو نبدس دبلاخ الزورقن مو تقلل يلو بعد يوم بلاك كزاروي ስለዚህ እዚኣታ ዘረባ ማለት እዩ ድሌትኩም ቦታ ክትመፁ ትኽእሉ ኢኹም ክትጠዊና ክትምክሩ ትኽእሉ ኢኹም ወይ ከዓ ሓድሽ መንገዲ ናብቲ ንዓኻትኩም ዝጥዕመኩም መንገዲ ክትወስዱና ትኽእሉ ኢኹም ግን ከምኡ ዘይኮነ ትኸውን ዘሎ ዝኾነ ትኹን ውድብ መፂኻ ፅምበር እንድሕር ደኣ ሓይሊ ኣሚናትሉ ተቃልሲ ኣሚናትሉ እምበር ንሕና ናብኣቶም ክንፅምበር ዘለዎም ድሌት ክነተግብር ኣይኮናን እዚኣታ ውስንቲ መግለፂት ማለት ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ነይሩ ክሳብ መወዳእታ መደብ ተኸታተልኩም ክቡራትን ፍትዋትን ኣብ መወዳእታ ድማ ሃናፅ ዘበለ ርእቶታትኩም እንዳገደፍኩም ስለ ትኸዱ ማለት ሰብስክራይብ ላይክ ኮሜንት ሼር ብምግባር ነዚ ቻነል ኣተባብዕና ኢና ንብለኩም ኩሉ ግዜ ብጣዕሚ ኣዝዮም ፍልይ ዝበለ ሓሳባት ትፅሕፉልና ኢኹም ደስ ዝብሉ ርእቶታት እውን ትህቡና ኢኹም ንኩሎም ኩላምሎም ብጣዕሚ ኢና ነመስግን ይቀኒለይ ክብለኩም የዝደሊ ፀፅቡቕ የስምዐና ልዋም ቅን ኾነልኩም የዝምነ ቻው ደሕና ቀኒውታ ጉድ ላይት ደሕና ሕድርታ ሓዋት ኢማንስቱ እዩ